So hello guys, how are you to all sing I thought you told Omid laram de tol ba khay aur zindagi mein madad ke bhai oda ba kawai khali no cha jani kadi subscribe and cha jani kadi like to the request it is all like share or subscribe aur sare okay da ba da like share or subscribe نحن نقول لكم أننا ویلکم ویم اور ویلکم قولنا بعد زمان طرف ما یعنی کہ دا ویکی گیمر طرف نا تولو تا ہیپی نیو ایئر ریڈی مبارک شاہ معذرت کوم چی لگ لیٹ شو خو بسو مصروبیات باورتا ہوا ایو حل زلی باورتا ہوا ایو دا غا ارسو تول با ایک لگ را گیرو نو پس فدی والا سی کم دی سمو اون کریش وال بات ایٹس اوکے راضی با انشاءاللہ ہم پدی چینل دستا ستو اللہ پارا خیستا خیستا ویلو گی پھر اللہ پارا ریکویسٹ ستا ستو رتا چی نمو اکڑے سبسکرائب ہو کئی دو سبسکرائب کو ویڈیو مولگا شانم خواہ خشوا خپل مارگرو سر ازر در شیئر کئی وعدہ کوما چیزا باہر اور از امدہ سے کھلے کھلے ویڈیو دستا سدہ پارا افلوڈ کوما نو اولا گے زمانگ سے زمانگا نیکسٹ لیول زبدا پورا کم وائی پورا تا سوچا چا لائک نہیں کرنے سے لائک دوو کے شاباش کھلے کھلے رنائے خیستا خیستا رنائے شاباش فدی ویڈیو راتا ایک دا لائک زدر برابر کے شاباش اور اچھا جب لے کر دے دا گیم زدنا تپا کومنٹ سیکشن کی ہوا ہے اور زما گیم پلے اچھا چا خواہ دا سوک سوک لائک کئی اور سوک سوک سپورٹ ران دی آگئی ٹول دا ہوم ریکویسٹ چی زردر دا لائی او مائی او آر سچی کم رازی کنا نو دا لگ شیئر کوئی چی دا چینل چی کم دی چی لگ مخ کشی چی ایسا انکم تینا راستہ شی لکبی خی پپا تینا پی ہو چی دا بسکی جی کنا نو کو خیال مکڑی نو بس دمرا محنت منگا دستاو دا پارکو استازو خو دو کلک کدی یو سبسکرائب دے اور یو لائک دے اور درہم کلک کو خلقا سے کئی یا سے بیسے کئی ویڈیو میڈیو شیئر کئی مخے مخے کنا خواجی نو دا پالیشو دمونگ سر دمونگا تر لیول یعنی کہ تر لیول مطلب شاب باز دن دبو کے لائک بٹان لائک لائک ہو کئی لائک ہو کئی لائک شاب باز دن لائک ہو کئی شاب باز خشتہ خشتہ رونا ایٹون دا ریکویس لائک ہو کئی شاب باز سعیدہ سعیدہ آج سے پورا پلاننگ ہے کڑھے دے دلیل بربادو خوبستا بھی ہم نے بربادی کی واللہ اے زورا دا لیول کم بلیٹ جو دا منگا تر لیول خواجی نو بس دا و دا منگا دننا گیم پلے اور امید کو ما چے دستا ستولو با دیر زیادہ خواخ شوی دا چاچا خواخ شوی خواخ شوی خبر تولو انشاءاللہ چے اور بس لائک چاچا نہیں کری دا با دب زر لائک دا وہ کئی اور نیکس ویڈیو آنے تک منگل را کئی اجازت تاسو دا ہو دا کوئی ہو اور بس ایک اخفل زندگی تیرا ہو اخفل منت کے منہ محبت ساتھ ہی ملاوی کو باونگا پا نیکس ویڈیو کے ہائی پر را کئی اجازت دا اللہ پامان اللہ حافظ